روز بخیر بینندگان عزیز. امروز دوشنبه 24 ایول است و من خیرامان بقازاده با جمع همکارانم نشر امروزه برنامه خبری و تحلیلی اخبار آزادی رو تقدیم شما میکنیم. حالا به موضوعهای برنامه توجه کنید. خویشاوندان نظام‌الدین نصرالدینوف میگویند اخیراً مقامات بلاروس این فعال تاجیک را به تاجیکستان استرداد کردند. یک بانوی ثوابجوی از کولاب نه تنها خانواده خود بلکه ده‌ها همسایه‌اش را هم با آب پاک آشامیدنی تامین نمود. وگی میشوند سحری میشوند میان اینجا ما می‌نیم بسینا پر میکنیم میان میگیرن میبرن. فعالان تاجیک از آن نگرانند که برای بسیاری ها در تاجیکستان لطوکوبی زن در خانه گویا روا دانسته می شود. اگر مسلمانی حقیقی باشند باید زن را نزنند. خویشاوندان نظام‌الدین نصرالدینوف میگویند مقامات بلاروس اخیراً این فعال تاجیک را به دوشنبه استرداد کردند. نصرالدینوف 8 سال اخیر در آلمان زندگی و نظام سیاسی تاجیکستان را انتقاد میکرد. او روز 8 ینوری این سال هنگام گذشتن از سرحد لیتوا به بلاروس دستگیر شده از آن زمان تا حالا در بازداشتگاه شهری گرودنا نگهداری میشد. او را با درخواست تاجیکستان بر اساس ماده دعوت عمومی به افراطگرایی بازداشت کردند. قبلا 9 سازمان با نفوذ حامی حقوق از مقامات بلاروس طلب کردند که به هیچ صورت این فعال سیاسی را به تاجیکستان ندهند. سازمان‌های بین المللی حامی حقوق تاجیکستان را برای شکار منعقدانش در خارج انتقاد می‌کنند. فعالان حقوق می‌گویند بعد تغییرات در قانون‌های جنایی بلاروس بازداشت و استرداد منعقدان حکومت تاجیکستان آسان می‌شود و احتمالاً نظام‌الدین نصرالدینوف اولین قربانی این تغییرات به قانون می‌باشد. یک خانواده در شهر کولاب که دوام سالهای زیاد از بی‌آبی اذیت میشد توانست این مشکل را نه تنها برای خود بلکه برای یک بنا استقامتی 2 طبقه هم حل کند. این عائله از چاه زیرزمینی آب کشیده آن را دسترسی عموم کرده است، کاری که باید اصلا مقامات حکومت محلی انجام میدادند. همکارم محمود جان رحمتزاده تحقیق نمود که چرا نهادهای مربوطه شهرداری تا حال به مشکلی کمابی رسیدگی نکردند. اویمگل جلیلووا حوض آبش را با این شکل هر ساعت پر میکند. این حوضی که 3 تن آب در خود جا می‌دهد در عرض 1 ساعت خالی می شود. زیرا نه تنها برای خانواده اویمگل بلکه همسایگان این بینای بلند آشیانه نیز خدمت رسانی میکند. تا برآوردن آب خانم اویمگل مشقت آبکشی را از سر گذرانده است. ما اون عیسنی مکتبی 5 میرفتن میآوردن. 58 میآوردن قوق میشید دیجاش خیلی نکه اینجا که نمی اومد به ما آخرام بودیم و قاب نمی اومد میرفتیم اونای کوچه‌های دیگه میگرفتیم میومدیم. خیلی نکنه 6-7 سال چیده میره به در کدیم شگرونه خدا هم خدمو میخریم اینا هم اینا می دومم عذاب دهی. پسران اویمگل که شاهد زحمت مادرشان بودند در فکری برآوردن آب شده اند. از 100 متر زیر زمین برای خانم اویمگل آب برآورده اند. اکنون از این آب نه تنها خانواده اویمگل جلیلووا بلکه همسایه‌ها نیز استفاده میبرند. در این فصل گرمای سال 3 دستگاه آبکشی را عوض کرده اند. اینا وگی میشوند سحری میشوند میان اینجا ما می‌نیم بسینا پر میکنیم میان میگیرن میبرن. ما که یگون گپ هم نمیگیم که میگیم هم ثوابش به ما و رحمت بوش به ما برسه بسه. این بنا از 2 آشیانه عبارت است. ساکنانش میگویند که هر فصل تابستان در منزل‌هایشان همین معما را دارند. ساکنان هر سال مشکلات خود را به مقامات بیان میکنند. پس از هر مراجعت از مقامات وعده بازسازی را میگیرند. اما تا حال مقامات به وعدهشان وفا نکرده اند. چند باری که ما مکتوب کردیم ایم سویو همه چیو را گرفتیم بردیم با چیو را دادیم با چیو رئیس شهر پروکراتور بردیم با چجور نمی یک گمر امیجا پرابلمش اوای. اداره آب و کانالیزاسیون شهر کولاب وجود کمابی در فصل گرما را اعتراف میکند، ولی این چنین ادعا دارد که ساکنان حق آب را پرداخت نمیکنند. حالا قرض آب در کولاب به 18 میلیون سومانی رسیده است. مقامات میگوید که با وجود این تمام تلاش خود را برای تامین آب ساکنان انجام میدهند. در شهر کولاب مثل این خانه بلند آشیانه هر سال 10 ها ساکن شکایت میکند که مشکل آب دارند. یکی از مشکل‌های ساکنان این خانه بلند آشیانه هم نداشتن آب است. آنها میگویند که همگی 100 متر از خانه آنها آب برآورده شده است، اما تاکنون آب به خانه آنها نمیرسد. مشکلات آب به محله جمعه علی محدود نمی شود.
ساکنان محله‌های سعدی شیرازی که عمدتاً در خانه‌های بلند سکونت دارند از مشکل آب در منزل‌های خود شکایت می‌کنند. اداره آب و کانالیزاسیای کلاب میگوید که با ساختن حوض‌های آب این مشکل برطرف خواهد شد. محمود جان احمدزاده، آزادی، کلاب. در تاجیکستان و کشورهای دیگر از هر 10 نفر 6-7 نفرشان گفتند که خشونت یا زورآوری و بدرفتاری با زن پدیده معمولی است. به اندیشه این گروهی پرسیده شده حالت حقوق زن گویا یک کاری روا بوده است. پرسش را برنامه رشد سازمان ملل متحد برپا کرده است، ولی بسیار حکومت‌ها از جمله مقامات در تاجیکستان گفتند که با نتیجه های آن راضی نیستند، چون به گفته‌شان مبارزه با خشونت نسبت زنان یک بخشی از برنامه دولتی می باشد. ولی زنهایی که جبر ظلم و ستم را از دست شوهر کشیدند چی میگویند؟ سرناز روح‌الله و شهلای عبدالله با یک چنین زنی تاجیک همصحبت شدند. بیبی خول قبل از ازدواجش در 5 سال پیش برپا کردن اویله را یک دلیل دیگری برای خوشبختی میدانست، اما تجربه تلخ نظر او را به اویله داری دیگر کرد. 19 ساله بود که با خواهش والدین شوهر کرد و با گذشت مدت جبر و ستم به او آغاز یافت. یکم مراتبه پیش از حامله‌داریم وی به من دست برداشت، ولی نه اونقدر سخت بود. بعداً هنگام حامله‌داری همه چی خوب بود. وی مرا تماما نمیزد. ولی وقتی که به مسکو برگشتم و اینجا تولد کردم و بعداً به تاجیکستان برگشتم، اونجا همش سر شد. وی به همه چی به من رشک میکردگی شد. همیشه جنجال میبرداشت. راضی نبود. بهانه میگفت. بیبی خول 3 سال تحمل کرد تا زمانی که به حد لطوکوب شد که به شفاخانه افتاد. والدانش هم نگذاشتند دیگر به خانه شوهر برگردد. یک پژوهش نوی برنامه رشد سازمان ملل عین چیز را نشان داده است که 67% به این باور بودند که زورآوری به زن در اویله کاری معمولی است. از جمله زن و مرد در تاجیکستان هم گفتند لطوکوب زنان را جایز می‌دانند. مقامات رسمی میگویند به نتیجه های تحقیقات راضی نیستند، چون برنامه های زیادی برای محو خشونت بر ضد زنان انجام می‌دهند. کمیته کار با زنان و اویله نزد حکومت جمهوری تاجیکستان مرکز ذخیروی اوید به مسئله های گندری، یعنی که برابر حقوقی زنان و مردان و پیشگیری خشونت خانوادگی مورد عمل قرار دارد و این مرکز دارای تلفن باوری تحت رقم 1313 است که شهروندان می توانند شبانه روز توسط این تلفن یا که با مراجعت های روبروی خود می توانند که به این مرکز مراجعت کنند. و همصحبتان ما میگویند مردها خشونت خانوادگی را فقط بحث زن و شوهر و یا مربوط اویله میدانند که باید در 4 دیوار خانه باقی ماند. زنان و دختران هم در چنین حالت از ترس گپ مردم هنگام جبر دیدن به مقامات مراجعت نمی کنند و ساکت رنج و عذاب را در تنهایی تحمل می کنند. ساکنان به نتیجه تحقیقات نظرهای گوناگون دارند. ممکن به سبب نمیزنه، پدر مادر شوهر به سبب نمیزنه، اون گناه میکنه که میزنه. چون مسلمان بگیرن زورآوری در اسلام هم حرامه. اگر مسلمانی حقیقی باشن باید زن رو نزنن. جامعه شناسان میگویند زورآوری به زن به یک رسم تبدیل شده است و بدبختانه از نسل به نسل میراث میماند. خانواده هم عیبدار هستند، لیکن متاسفانه همین نمیخواد، همین خیلی خلاب سختی هست که یعنی آب روی خاندان نریز. همون شخصی که سببگار هست انا به حاضر همین حالتی همین نابخشیدنی گویم من میشود، همین است که همون آیی که سببگار خودکشی هستند جزا نمیبینند. حامیان حقوق بی‌اعتنایی به خشونت به زن را علت کاهش نیافتن این تمایل در تاجیکستان می‌دانند. مقامات میگویند سال 2022 بیشتر از 5000 نفر از خشونت و زورآوری در اویله شکایت کردند که 90% آنها زنان بودند.
ба гуфтаи ҳомиёни ҳуқуқ ин оморҳо танҳо қатрае аз баҳр аст ва садҳо ҳазор тани дигар таҳаммули ҷабру зулмро авлотар аз гапи мардум медонанд. Сарвинози Рӯҳло, Шаҳлои Абдулло, Озодӣ, Душанбе. Дар Тоҷикистон давраҳои омӯзиши парвоз тавассути чатр ё параглайдинг роҳандозӣ шудааст ва дар миёни аввалин шогирдони ин мактаб бонувон низ ҳастанд. Дар дарсҳо парвоз дар баландӣ аз 500 метр боло дар фазои Тоҷикистон омӯзиш дода мешавад. Ба бовари бисёриҳо параглайдинг як навъи дигари варзиши хатарнок аст, вале донандагони он мегӯянд баъди омӯзишу таълим ҷои тарсу нигарониро ҳаловат аз парвози озод мегирад. Амир Исоев ва Искандари Фирӯз гузориш медиҳанд. Саодат Усмоноваи 24 сола аз даврони кӯдакӣ иштиёқ ба парвоз дошт ва акнун бо роҳандозии давраҳои омӯзишӣ аз сӯи Федератсияи парапланеризми Тоҷикистон ба яке аз нахустин шогирдони ин навъи варзиш дар кишвар шуд. Азбаски ки камтар калонтар ки шудам фаҳмидам ки параплан боз нақстар ва хубтар ҳаст барои парвоз кардан, аммо ҳамчун лётчик ман намехостам будан. Саодат Усмонова токунун 10 парвозро дар баландии то 500 метр анҷом додааст. Мегӯяд боз чанд дарси дигар боқӣ монда ва ҳадаф дорад дар баландиҳои то 3000 метрӣ парвоз бикунад. Маҳмудҷон Муқимов, мураббии ин навъи варзиш дар Федератсияи парапланеризми Тоҷикистон мегӯяд, онҳо мехоҳанд тасаввури ғалатро, ки парапланеризм хатарнок ва экстремалӣ мебошад, аз байн бубаранд. Хатарнокиш зиёд аз ҳамон ронандаҳое ки мошин ҳай мекунанд, аз он зиёд нест. Дар вақти парвоз бо қонуну қоидаи худаш ҳаст. Агар худи пилот гӯем, ҳамон одами нафаре ки ҳамира идора мекунад, агар аз қонуну қоида набарояд, ягон хатарнокӣ нест. Бояд буду ҳаворо нигоҳ кардан дар кор, дар вақти муайян парвоз кардан дар кор, вақту соати муайян дорад, шамола нигоҳ кардан дар кор буд. Абдулло Хайруллоев, раиси Федератсияи парапланеризми Тоҷикистон, мегӯяд, ки ин навъи варзиш барои ҷалби бештари сайёҳони хориҷӣ ба Тоҷикистон мусоидат мекунад. Албатта ҳаст кодекси авиатсионӣ, ки мо онро хонда аз рӯи он амал мекунем. Ҳаст минтақаҳое, ки мо дар он минтақа умуман парвоз намекунем, лекин ҳаст минтақаҳое, ки ба гуфти давлати гавзем парадром ҳаст, аэродром, парадром. Мо ҳозир муроҷиат кардем ба номи баъд аз гузарондани сабқати байналмилалӣ мо муроҷиат кардем ба раис шаҳри Душанбе барои ба расмият даровардани 2 парадроми байналмилалӣ, яъне ки тавассути онҳо ма метавонем ки расман ба ҷумҳурӣ варзишгарони сатҳи ҷаҳониро даъват намоем. Абдулло Хайруллоев дар идома ибрози ақида кард. Ширкати варзишгарони хориҷӣ ба рушд ва тавсияи ин намуди варзиш дар Тоҷикистон кӯмак мекунад ва имкони омода сохтани тими миллии варзишгарони параплан пайдо мешавад. ва хабари доғи рӯз, хадамоти сӯхторнишонии Юнон тамоми талошашро барои хомӯш кардани сӯхторҳои шадиде дар ҷазираи кӯҳии Родос равона кардааст. Дар пайи сӯхтори ҷангалҳои ин ҷазираи маъруфи туристӣ дар давоми рӯзҳои истироҳати гузашта 19 000 нафар аксар ҷаҳонгардони хориҷӣ ба ҷойҳои амн куч дода шуданд. Имрӯзҳо гармии ҳаво дар Родос ва дигар қаламравҳои Юнон аз 40 дараҷа боло аст ва пешбиниҳо ҳам ин аст, ки шиддати гармӣ ба ин наздикӣ поин намешавад ва хомӯш кардани оташ ҳам бо ҳамин сабаб мушкил мебошад. Константинос Тараслиас, муовини шаҳрдори Родос, гуфт 7 рӯза сӯхторҳо давом доранд ва ҳанӯз ҳам имкони таҳти назорати гирифтани он мушкил аст. Дар ҳамин ҳол ширкатҳои туристӣ амалиёти бозгардони ҷаҳонгардонро аз ҷазира суръат бахшиданд. ва бо сипос аз он ки моро ҳамроҳӣ намудед, хабарҳои бештарро бо аксу видео ҳар соат метавонед аз сомонаи радиои Озодӣ ва саҳифаҳои радиои Озодӣ дар Твиттеру, Телеграм, Фейсбуку, Инстаграм ва Ютубу, ТикТок пайдо кунед. Худо нигаҳбони шумо.